اسلام عليڪم ويورس ڪيئن آهيو اميد توهان سڀ ٺيڪ هوندو. اڄ اوهان کي ٻڌائيندا هلون ته زهر زندگي ڊرامي جون ٻه ايپيسوڊ ڇو ڇو ۽ ڇاجي ڪري نه آيون آهن ۽ توهان کي ٻڌائيندو هلان ته ڇا زهر زندگي ڊرامو بند ٿي ويو آهي ڇا توهان توهان جي سڀن سوالن جا جواب هن ويڊيو ۾ توهان کي ڏينداسين ويڊيو فل ڏسندا ۽ اسان جي ننڍڙي گذارش آهي ته اڃا تائين به اسان جي چينل کي سبسڪرائب نه ڪيو ته سبسڪرائب ڪندا ۽ لائيڪ ڪندا ۽ ڪمينٽ ڪندا ۽ شيئر ڪندا توهان دوستن جي وڏي وڏي مهرباني ٿيندي واٽس اپ تي پنهنجي دوستن ۾ شيئر ڪندا ته ۽ ويڊيو پسند اچي ته اسان جي ويڊيو کي هڪ لائيڪ به ڪندا وڌيڪ ٽائيم ضايع نه پيا ڪيون ويڊيو شروع پيا ڪيون توهان کي ٻڌائيندا هلون ته زهر زندگي ڊرامو ڇا بند ٿي چڪو آهي ڇا قسطا نه پيون اچن زهر زندگي جون. اوهان کي ٻڌايان ته زهر زندگي ڊرامو بند نه ٿيو آ اوهان کي مان پهرين ويڊيو ۾ توهان کي هن کان پهريون ويڊيو آ انهي ۾ توهان کي ڏسيو ته ڪجهه مجبورن سبب ۽ بارش جي ڪري هي قسط نه اچي سگهي آهي ۽ توهان کي ٻڌايان ته هي ڊرامو بند نه ٿيو آ هن ڊرامي جي ڪجهه مجبوريون آهن ان سبب هاليس نه اينديون ٻه ٽي ڏينهن ايپيسوڊ ۽ وڌيڪ جيئن ئي خبر پئي ته توهان جي اڳيان مان ضرور رکندم ۽ اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ اوهان کي ٻڌايان ته هن ڊرامي کي سنڌ واسين تمام گهڻي موٽ ڏني آهي ۽ هن ڊرامي کي تمام گهڻو پسند ڪري رهيا آهن تمام پاپولر ڊرامو آهي. ۽ اوهان کي ٻڌايان ته هن ڊرامي ۾ تمام سنڌ جا ناليوارا اداڪار هر ڊرامي ۾ ڪم ڪري چڪا آهن وڏا وڏا اداڪار جيئن ربن مطلب عرف اعظم مينگل، احمد علي شيخ، سيد نثار شاهه، رمشا شهزادي جيئن ته هن ۾ سنڌ جا ناليوارا اداڪار پڻ ڪم ڪري رهيا آهن. سو دوستو اسان جي ويڊيو کي سبسڪرائب ڪندا ۽ پسند آيو هجي ته هڪ لائيڪ به ڪري ڇڏيندا ۽ واٽس اپ تي دوستن ۾ شيئر ڪندا ته اوهان دوستن جي وڏي وڏي مهرباني ٿيندي اسان جي نئون چينل کوليو آهي ۽ اسان جي چينل کي فل سپورٽ ڪندا اسان جي جيئن توهان کي هر اپڊيٽ ڏئي سگهون زهر زندگي ڊرامي جي باري ۾ توهان لائيڪ ڪندا ته اسان جي ويڊيو ٺاهڻ تي دل به چوندي سو دوستو الله حافظ ملداسين نيڪسٽ ويڊيو ۾.